السلام عليكم ورحمة الله وبركاته. صعب تغمان من ربوعة جوهتان يسي ورفوعة لو مقلع سامبا ما انتو حالي وضا بحال كان إيسار الله بشقلوت وان رابو إن أوقف إيديو وان وحيابها وطمضا معرفتي عن إماني واي كوفي عيهين أما الكهر مرسينيهين إن لو ذاقو برشديدة إيو سيدو كالكنا صدياش الصوماليين اسلام معقول اني كهلان محل هاي فكره ما ماشي شيت اوبورتونيتي هذه جرت شركه او كل تهتم على تهتم سو هذه اسلام هاي فكره ذا مركي قف كل شيء هو اسل فكره ذا اسمي انفعض اما انه فكره كان كان سو دحب هو اي هذا كرتو مركا كل ما تا اركاسير داني لو ذا غربا وفائده نقدر بولشدين اي كناس جراستيا شدين تبو marka ila kooda fadhiisinta ee Nigeria na fikradaasna wax kale ma kulli inkastoo fikradaan ay anfaceyso dadka oo maartay ganacsiga waaweyn leh ma anfaceyso dadka ganacsiga yar leh ma anfaceyso laakiin ganacsiga waaweyn ay anfaceysa inkastoo wadankeena ganacsiga waaweyn dad yani meela shirkado kooban ay yihiin haddana dhici karto shirkado maartay waaweyn oo soo koraya iyo shirkadaha kale qaab jaalis yani ugu faa'iideystaan oo dadka ku soo jiitaan oo kale isla yani fikradana aan fiic doonto insha Allah ganacsiga qaarna aan fiic doonto rajayn insha Allah aan kuwa dhexe iyo kuwa kale insha Allah ta'ala na sidoo kale maanta okeyalaas leeyihiin ma adiga maanta ma xitaa okeyalka madow soo qaatay dadka asxaabta badan oo asxaabi waxa la badan ama صحيح بدل ما تيجي داوتو أما جنرال كداوتو يقول يعني هو حتى أوكي على عدلي أفضل تسعة وتا أوكي على كل ما في من أمريكا وكو كل الرواقبة وصوب شتون أمريكا تكن وعلى بقاطو مدام أو كي عمل يا شو كي هيا اللي يعني ملك الكويت طب شد الكويت وعمان في موضوع وحول يعني وبخشبان وحاكو جرو يعني وقت دوكان وبخشبان وفرح بدل وحاكو لكنا وكو جران كار ayaa ku dhigaysa ujeedan kar kaas qurux badan leh oo orange ga ah oo heebada ka muuqato sidii la aragay leh ina si aan waqti rajina kar kaas qurux badan ku jiro haddaba karka oo ku dhigay meesha ku soo fuqo oo soo fuji karta sharati rafaq badan ku leeyahay bal aragay oo meesha ku jiro that's the car aad ka qurux badan karkan ma aan banki wa kar ee leedahay meel lagu magacaabo home deposit meeshaan waa company weyn meesha marka aad gasho waxaa ka heli doontaa marka halkan jogto credit ka jooga sheega way qaadi kulli meesha marka aad tagto ka u sheegad ka afiqto waxaa ka helaysaa wax walba oo ku saabsan dhismaha alwaax jingado musbaro maxala shamiindo blow waxa socda ka helaysaa usbar kan u yar kan u weyn waa dhaxyaala ismaha alaabteeda guriga ku roo xalaha alaabta ugu jidhaqa fadhiga oo tunjiga oo musqulaha waskooyinka waxaas oo dhan everything waa yaalaan home depot alhaw marka maalmeedan shay magaal inta ka waayay meelaha qaar aan iga tagay shay miyaa ka soo helay maal gawaarida loo isticmaalay كسوه عليه. إيه ألعاب كان كل تربط مع كذا. وكسوه عليه. مرت حيوده هن. ما دام عشان راح يقد الكتيب حتى شيء كان مقصين هنا لكن وحن كوتل بينا كار. كار كوتل بينا أو أنا قال لنا هاي. ما كانت. مرت كار كاسة مرة ربع. هذيك أنت في عين كار كار. سيدهم تل كار كار أو فرمشين كإيميل كار أو بدنا نلاقي عليه تو ومعرفت. وحلي ميلا سوبر ماركت دي وين او علاقه الغرجه iyo raashinka xawaas la gato kaaran leeyeen en idan maray insha Allah ni tus doona ka kaas kale en waxa ku jirta fikrada aad u fiican mar walba inta kan maanta ka kan kaliya mesh kale asil booto iskriina ka la raba laakiin kaarka kale iyo gooni uu soo hadlo doona ee faa'iidooyinka leeyeen kliima tan ka kan kan marka alaabta marka soo gadanaysid kana tikid isticmaalaysaa ugu dhahay oo maalmeeqaad isbuuc meel kadib waa iimaaday kaan qurux badan waaye aad u fiican yahay
مرتي مركه وحياره قالت لي محيك هات المصدرات حكاك بأي بلده اللي هي محاوايه كو اقول سيجاره مركه كمبني واحد بدل حكي جديد كمبني كار اولي او جديد ريسبكت جوني على لا وحياوي سيرفيس جوني على الموسمين وحياوي ما يشوف في عينيه قديش ان شاء الله حق سهر الدور السدح افركار كاك سهر الدور او اد فكرته في عن كوجران فكرته كواليتي اللي هي كوجران او في عدونا كنا عصتي عشان انكستو انا كنا عصتي مي عشان وحال اللي بيعطي جرت وحاوا اللي هذا حد جرت او بزنس ادمنستريشن يو محل بزنس عادي برتو واجران لكن بدل الدكامله اي شركه اي ملو وامله سو ان شاء الله رجيتونا ان دانيرا جامعه كسو بحا سنه وكمانته ان فرصه لا سيير وكل تلي لها شركتها بيكوز شيء وح فكرنا عن كانوا أو فكرين ككانوا أو قاب كاستمر كل يوم جديد لا قاب كاستمر كل يوم أعمل هاي وح صرنا وح كانوا وح هاي قف وح برتين أنا يرى وح برتين دلوا الوودي سواء أنا يرى لكن أنا ما أعمل سنين رنت مركز أي شيء أنا ما أعمل سنين أنا وح أعمل سنة نين وين وهرت فرد فلقي قضية أعمل سنة بس عنو يرى أنا يرى حلو أعمل كلام ما بأعمل سنة بعد سألوا حاليا وجه الحياة مركز الصومالي جو كو مارتي قبل هذا كشقي جري مركي اللي يسوق الحين بينك هير بقى بينك هير بقى رختنا بينك هير أكونتي ساعتها مصادق نين وين يني أنا رحت عليه مركو حياة اللي يبجي وحوي كل سنين المصين اللي أنا يرد عليه أدون كو مال ربنا باور كو أنا يرد وده ورب باور كيس وأنا يرد مركو تاسم كان عسل عشر وحوي علت إليهين فضلا أنا يرد يعني هلا جدا يا مارتن قرب يوالك ولا شيء هلا جدا دتك واحد برتين جالس على سي يعني الحمد لله حروب بس سوال هاي وانا لا هاي لا ما ضبطوا بشكل جري في ملك الوقت جاب جري دتك واحد قال الوقت جاب جري لا ما ضبط اخر اللي مش في سنة لا ما ضبط جاب جري متك تيفي على الصبح انا يعني يمشي اخر شكل جري بركة بيزنس ك ما هو البروع فرصة وحنا مركع وشاهد كأيمان توقيمان يسوي تجربة تتك واحد برتي إني مرة بكوالتي ليهين كوا أن واحد بر أو إن أليرين أتلوكن والله وح كأمن سب أو ككوالتي في عن كوا واحد برتين أو نشان سم عدو يشرفته إلى عشان عيا والله سيد صراحة أفو بو ممكن عسل أو قبل وايسو كم أنت كذا كذا وهذا إلى عرفته مركز تاسوا لي قلة إجت هاي إكسبرينس قبلت أحسته أهرو هستي marka kaar kan oo shirkada oo qaasay meesha waxa meesha laga soo iibsaday alaabahaas hawl kale oo tala galay dhismaha iyo everything iyo guriga loogu tala galay sharaxaada alaabaha guriga la suurto geedaha musqulaha la suurto waxa aad u xoom dibbus waxa la damis everything oo aad guriga u baanta sharaxaada hadaan dhismaha hadaan waxa uu baakeeyay marka kaar guriga ku siinaya marka ألف يعني في فيت مرك كاستمر كذا سومالي كارك ألف قيس يجينا عملنا كمبني دواوي إذا كاستمر هذا كارسي يعني مال قرط واجر وإيه سو شيء دونا كارك سن واسو برضو كدونا وحاجرو مال ألف ولا جاي يبين وحلا جاي يبين هذا كارك سو كارك دواوي ولا جاي يبين هذا دواوي مبلغ توفير تصلت إيه فإذا يمكن إليه مرك محلي يا مرك فإذا كارك مرك ما حصل ده ورا إيش دري ورا قدام سيلا شو كذا إذا تبتي وش قدر اللي يسوي تري وقدر محله ده هاي وقدر يقدر محله ده هاي وحلو تعب كارك أو تصور جيت كارك أهل كاس أو صورة وأنت شركة دي مركب محله ده هاي وقدر إن لغو سمعنا قيمة دمس مبعد قيمة دمس يال إن لغو سمعنا قيمة دمس فربنا إن لغو سمعنا هاي هي هالك أنا كتاله مركب قيمة دمس يال شو حوا وحنقول لها مرك حدي مثلا اجريتي شيء مثلا ماركتي شن بقول دور جو عرب شن بقول دور عم شيء شن بقول دور جو حدي ايبستي كبر على ما دكانك انا ودي اجتي ما وح اول مره واحد سو تروح اسمع على ماركتي ان افكار وحاجة سمعنا لكن حاجه كانوا حواي غرغرين افكار سيتي لا سيادي سو اس جي جي دان وين سكر ما يعني ما لكن هل كان فيري يعني ما دام ماشي عمر مرسلت هاي والجمهور يخانه وباع يبارك كان أنت سجل إن أنت اللي هي بارك ما هي ريبتي أنت أنا هستا مجر تروح لها وحاجة كوك أنت اسم هستا قيمة اسم هستا ماي مع سلام ما هستا راه هستا كذا بارك المحيابة أنت في عين
كاستمر كان وراي يس كده وما ترى مرور يبني يقدر هذا كده في كل بداية صحيح بس كم المركة بحكي كل يوم ورا خطة حتى يكون سكر بحكي له هدي كارك أو كوي مد هدي أقيم سدي شيء شنب خلا دار جو أما ألعاب ترفع أو شنب خلا دار جو وحكوس يكري ويسو محلها العقل لا تيشن دار لا تيشن دار بورع هذا يعني بتان كذي وحالة كذي كذي صار أو كوب بداية سو هدي شيء كن دار جو أجدتي شيء كن دور جوج أكلتيد أما ألعاب كن دور جوج تأكلتيد كنت دور على غوريبا كنت دور على كوسيف غرويس أو كوال غوريبا حتى شيء كن دور جوج إبستيدني بقول دور راسيف كريستالي يعني ألعاب إذا سكان بقول على كاسينا بقول كاسيتي وحواي أدو أدو حرام شيء كبير so فكرت أنت في عمر فكرت أنت في عمر ما فهمتي يمكن عصرت هذا يوم عرفت بس إني سياح شقار مبي إني فكرة كلام أحب حال مفهمتي إنك سو صعب هذا أنا عن إس جي جي يعني إذا بين مهستي وخابس إنك سو الله سمعي لكن كم بالوين أنت تكتب ما أدرى من إس جي جي ذكرتي مثلا أنا مرة حاصل كت شيء كن دور جوجو تليفون كايفون تليفون شو كذا ايفون مركاتي قيمة وفرية يجي يجي يخرج تجاعب قبعة مجرته حتى سامسونج اللي لقى فرع شركة أعمال الكاركة السوشيال ميديا شركة سامسونج اللي لقى فرع تليفون استعمال لك على حلقة كوش تماما اللي كاني سيدا زد فيليب فايف إيو مارتي تليفون عسلي قراري للمشركي إيو محلا توي تري مالا ايتم تري حس عملها والترا إنكي سو مالاس كل مركة لقى قاني حقوق قلتي بخضر دي البورة وحوينوا وكوان فعل هذا هو كل رجلي حتى أصحاب تاعي اللي كيت عليها لأن دكان كان صح كسوكل يعني كان حصل حتى يعني ما فهم سر لكن ده كله بسوي جيد ده كله جعلين ديسكونت الله سمعي لما دي بس الله سمعي العقل والرب قال يجعلين بريو حب كل يه أصحاب كيس بقول دكان كان صح كسوكل خل ضرر البوريبا هذا أنت صح كسو بس بقول البوريبا مثلا مركب حد بكمية أو حد جدا تيت أمره كوه البوريبا مركب فكرة فكرة أدي مهمة عليها عن السنة هاي او قناعسته لنا اي قناعسينا اي بلشينا بعم فعسو ان قناعسي وحبها كسبسن ان مرق قال انك سو هذا ان شاء الله اسكو دينا ان سيده حتى انت وكله وحب اكو حبه الف مهم وحواي او حتى حتى كور مريه قناعسي وحبها اسكو في ما جامعه كلي غداهي واكل اقول شيك بس اكل هلا ريما سو اسي لها هلا ان شاء الله دام اكسبيرنس والله يعني قاك وحلوكته تدو حاجره إيش مديكت كلي سفيع وحوار كان مثلا مديكت مركي وحيانا سفيع عنك مديكت وحوار كان لكن بديت عندك ليك بديت الماركة عيال تتكبضنا عن فيه مديكت وحكار كان مركي شيء مركة كاشير كسوري استاكيد أما إيش والعكي وبحنا سوري استاكيد مديكت مركي شيء أبو صو صار بس لما مركي إشارة كنا عيس لكن بديت وكرا عند أبو صو صار ما أركيسي عرفته كله عرفته كله على طول عرفته كله وحل لي عمل هاسي شيء عرور هذا كورك سيرتي إنك ما بقارع مو صق سكر ما بقارك عيبه لكن مين هو صلاة صليقة أرتيس إيش يسكون عيس أو جابه يعني حلا صليقة ماشي كاشير كورتي صلاة صليقة عمرك مرق خوف كحب عسيا بوضو على طول نعنع أيو بسكوت كأيو محلة على طول وعيار يعني مرق بارك أساو كل جايبه أساو قايلين عيبه أصلا مرق مرق بارك لكن هذا دمير كوع بيسين جلاب كوجيران ما أرك عيبه ما بعد أما والد كحتى مرق ما أرك عيبه ماشي صليقة أصلا هذا وحاسة ما يسوي في الدرس بس كم من بوريا كله واحد كل جرعة عمره لكن علم هل الناس كان سنين عن إسلامه في جدة أتكون في عصبة مركز جدة واصل ليها مارت حنجوين كي محلها شوكولاتين كتير كي إن أنا عيدي في المش كاشير كل اللي يبغى العلاه مش تبي أنا سو علمي اللي تكون فان سنين أتكون بسوق دبي عرفته حال مش سوق ديان قاب الورسي مثل كده اسكفالها إيو مارتي سوبر ماركتي ميني ماركتي وحجر إنستركشنه إيو قاب جوري أو لورسي تد قاب كوكال فلوديهيني ألابا قاب كوكال رباني إيو قاب لوكال لدى مياجر لكن أنا وحاوة دكان وفرنا عبا فرنا شو بحاوة قصير وحلو صارا بعد صير وحلو صارا مركب كان عصيبه وحاوة بطواي كاستمر كل كده قاب فلود حتى قاب قالين تقول في عمق أربع حواء حتى أمازون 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 ما بالعوض أمازون أنت راح أقول في عن حواء كوفي عن تا يعني بيمدي راح كوب حين يسوي حاجة كده غير نسي سو حتى أمازون وشك كده وين عارك وكلها سو بيمدي ما مقاضي شيء يعني بشيء أنت تمن دور مسكت حين لا تمن دور مسكت حين شن دور مسكت حين
صبح أول مرة دريم يسأل الناس كم حلو مش شكلها هوين وعالمي هتسمينه يعني سو وطن كان إن شاء الله يعني كل كاس لكن بروسس غير كان اللي بطل واي ولكن إن شاء الله كل إن حلق الدولة ده لو أوقفوا البعيدية شتو أوقفوا بكاربونك اللي هي هاي وحماس علينا وبعضها لكن إن شاء الله وقال دون عيدا مركا موضوع يعني لو ذاك أبا ما أنت جعلستي ممكن أستطيع نقيا وكل شيء تبع فعايو علمي هان اللي حتى علمي هان وهيستار بنا استطينا مالك مال مالتي سوق كش سوفت كش سل مركي وصل بالين إنه سن جامعات إيه دراسات ما وصل مرينا وصل مركي وصل مسك حيس كسي جرت وصل مركي وما تتركليه كار بدل أي فكرة ده نوع عيال أنا أي كو كتب كجران فكرة ده كان كجران ويجران لكن هل مرينا كوالا هل أو من ما جعل سن فيديو إير ما جعله لكن متبقى في سايا كيس هذا ده إيه فائدة إيه فكرة كجرت أنت هو سيء كان عستاج وبعدين انت سألني لو ذاك عن جعلستي أصحاب كذا قليلة وحتى يحكى تبان شراء نبلا قال دونه ما لك للدول وحيابك للدول والفكرة ذي إنه وحيابك من كسابس اللي هم مركب وحياباس تد كان عاونا بمشدين عاونا يسو إن إذا سوق بدون إن شاء الله يعني كل عاف قد عاف ما تكون بعد عاف ما تكون كجرو وأن مركب ديارنا يقاب كعاف بعد عاف ما تكون كذا يعني أنا بسوق بيها كان قد عاف ما تكون إن شاء الله تعالى إن وح وين إن شاء الله محلها إن سوق بيو أو كل شيء أنفع يتأيد ولا هدي أصلا سبسكرايب كوسار لأن كنا سبسكرايب نصار لايك تاني ما تابو سيد بدر وقار سيد بدر وفائد استاذ أهلا وما سنتاي والسلام عليكم ورحمة الله وبركاته.